Vous êtes tous bien installés. Je suis avec ma camarade Nariman Yassif. Nous sommes deux étudiantes en chimie fondamentale et membres du club Ozone et aussi vos animatrices. Donc, pour commencer, je vais vous laisser avec Nariman qui va vous présenter notre club. Donc, Vas-y, bonsoir tout le Nariman. monde, marhaba bikoum معنا. Donc, tout d'abord, je vous présente le Club Ozone Tana. Le Club Ozone est une organisation estudiantine à but non lucratif qui exerce plusieurs activités durant l'année. Donc, je cite, parmi les activités, je cite les projets. Donc, c'est un club innovant et éco-friendly pour encourager le recyclage et la valorisation des déchets. On a plusieurs projets qui sont l'idée principale un projet, c'est bien de valoriser les déchets qui n'ont pas de camp. On a fait plusieurs projets, parmi eux le sachet bio, des membranes, ou plusieurs autres projets. عندنا les podcasts. Podcast, le projet, had l'idée جاتنا من الكونفينمون puisqu'on a fait le confinement on a بدينا في هاد l'expérience جديدة اللي هما les podcasts اللي أنا نديرو فيهم اللي هما يكونوا sur des sujets aussi insolites des sujets insolites qui touchent plusieurs domaines. Au تاني في les podcasts هادو عندنا plusieurs séries qui par exemple Ozone Beauty عندنا la chimie et l'actualité عندنا وهو أيام عندنا شحال من série فيها et chaque semaine واش من sujet نهضروا عليهم. Donc aussi le Club Ozone fait des sorties pédagogiques. On fait des sorties pédagogiques اللي نتعلموا فيهم on enrichit les informations تاعنا على le domaine تاعنا bien sûr. اللي حبسونا malheureusement مع الاخر مع الكونفينمون هذا. نخليكم على صابرينا تكمل لكم la suite. Bon, alors, on fait aussi des expositions. نروحوا plusieurs places vidéo نوري les étudiants d'autres étudiants d'autres facs les projets تاعنا هادوما كاع les projets تاع les sachets biodégradables des expériences نديرو لهم كامل ونفهموهم le principe. Alors aussi درنا aussi des conférences et formations نديرو aussi des conférences et des formations. aussi نديرو تاني des initiatives كيما نروحوا عند des étudiants نروحوا عند des personnes malades les hôpitaux ونزوروهم نورو لهم لا ماجي de la chimie et tout. Donc هذا هو le principe du club تاعنا et aussi دينا تاني plusieurs titres plusieurs titres même premier titre من différentes places. Donc je pense حنبداو l'événement تاعنا avec le premier speaker تاعنا اللي هو حسني محمد دياس étudiant en master chimie des médicaments et pharmaceutiques à Châtenay-Malabry, Paris. Donc تفضل ياس. السلام عليكم مرحبا بكم كامل. بون يعني étudiant كما قالت الزميلة في شاتني مالابغي ماستر 1 chimie de médicaments. جيت licencié من باب الزوار licence chimie fondamentale et جيت هنايا en France جيت l'année passée pour refaire ma L3 à l'université de Versailles, l'UFSQ. Bon, voilà, c'est ma présentation. Donc, on commence les questions. إلياس تقدر تشعل لا كاميرا si tu veux. Voilà. Donc نبداو بلا première question Ilyas. Ouais. Tout d'abord قبل ما نهضروا على quel sujet حبينا تهضرنا شويه على الكوتيديان تاعك بالزوار كيفاش كانوا لي كور تاعك لي تي دي لا ريلاسيون مع لي على بالهم كاع باب كاماراد نعاودو نفكروك شويه في اليامات. بون لي كور على بالهم لي زور دي كور ما كناش ناسيستيو كلش كون ان ايتيديون نورمال كي الغاشي ما ناسيستيش ناسيستي غير لي تي دي شويه ولي كور ناسيستي لي باغ اكزومبل اورغانيك وعفايس ملاح كنت ناسيستي بيان عفايس اللي كانوا اونغلي كنت منحيهم بروغرام لي تي دي كنت ناسيستي لي بروف عندي عبد اللطيف نحبه بزاف عندي افون وهذا ما كان. Après, question d'après. Alors نسمعوا بزاف des étudiants algériens qui partent étudier à l'étranger dans différents pays, surtout les pays européens. Bon, vous avez choisi la France. Pourquoi la France en particulier? Genre, qu'est-ce qui était l'avantage, Mac? Bon, la France, ما نكذبوش على رواحنا عايشين في الجزائر. عندنا غير لا فرنسا سواء لا فرنسا سواء كندا سواء لي بي الاخرين هذوك اللي يروحوهم اليوكراني ولا لا روسي
l'Ukraine il a réussi والاخر c'est pas rentable تروح تقرا تما c'est nul déjà tu passes un an ولا 2 ans تعاود la langue وتضيع وقتك وابخي même كي تجيب ديبلوم il est pas reconnu mondialement ولا بتوعد فيه غير في لي ريجيون هذيك مش مليح. المهم عندنا سواء كندا سواء لا فرنسا. باش تروح لكندا العامك الاول صعيبه بعيده عليك بعيده على اهلك باش تولي احنا في فرنسا ديجا تضرب 6 موا باش تولي للبلاد باش تضرب طلع لداركم باش تشوفوا والديك واخو ما عندكش الوقت بيسك تخدم ميم لي فاكونس تو ترافاي تلقاك 2 جور ولا 3 جور باش تولي فيهم البلاد. هنا في فرنسا تضرب 1 heure et demie de vol تحسب لها حساب. الوغ لا تروح لكندا تضرب نهار ديجا راح لك نهار الي نهار روتور تريح نهار في بلادك. دونك سي بور سا جي شوازي لا فرنسا. En plus, parce que la question, c'est une question نقولوها لكم في l'entretien ان شاء الله كي ديروا لي ديمارش يقول لك تبدا تخرط عليهم تقول لهم لي رابروشمون كولتورال اكسيتيرا اكسيتيرا. انا جي با شوازي pour le rapprochement culturel et عفايس الاخرى j'ai choisi juste pour ces points là. Voilà. Alors, donc, l'IS, beaucoup d'étudiants, avant de commencer, aimeraient bien s'informer à la procédure. Comment tu t'es dirigé, les papiers à fournir, le dossier. هكا باش تكون عندهم une idée. Premier réflexe تاعك. Bon. La bourse. La bourse ما خممتش فيها كاع. على بالي بلي لا bourse. Visa aussi, l'entretien. Donc هضرت لنا على l'entretien دونك غنديروا enchaînement معاه. خلاص داكو. Le test de français كامل هادو كاين اللي يخافوا شويه منهم. داكو. ماذا بك تهضرنا شويه en détail. انا كيفاش جاتني انا كي بديت كنت في لافاك مع انيس جو سي با سي لا انا ميت معايا كنا نقراو في بيبيوتيك ناسيونال خرجنا نديرو بوز قال لي بوركوا با تروح قال لي نعرف دي جون ما جابوا على بالي بلي نيفو تاعهم دو فرونسي اللي انفيريور او تيان على ما تسيش تبوستولي وخلاص. ما لا كنت مريح معاه قلت له شيش يلا نديرو دركا. وكنا ثم جو مسوي انسكري au TCF. جي باسي لو TCF على بالنا TCF فيه 3 ايتاب اللي ما على بالوش دوك نعاودهم لكم. فيه ليتاب الاولى سي اكسبرسيون اورال وين يعطيك يدير لك لي زيكوتور وتسمع بزاف لي ديسكور ويعطيك دي كيسيون عليهم. ابري لا ستركتور دو لا لانغ يعطيك دي فراز وين كاين دي مو وين تحطهم في بلاصتهم. Après, la dernière partie, ça sera la compréhension écrite. Genre, il y a des textes, il y a des messages صغار خفاف هكذا ويسقسيك عليهم. Après, حتى تولي تقرا des articles ولا articles politiques ولا un morceau de journal, etc. Une fois تجيب TCF, اللي يطيحوا لكم مورال يقول لكم جبتوا B1 ما تبوستوليش ما ديرش يخرطوا عليك. عندي هنايا يقراو معايا من المروك والاخر نصهم كاع B1 خاطيهم كاع ويروحوا ويبوستوليو. علاه يبوستوليو بس كاين لي فاك على لا فاك اللي نقرا فيها لي فيسكو تقبل B1 وعلى بالي تقبل واحد اخرين يقبلوا اللي من بعد نقول لكم كلكو فاك اللي يقبلوا نيفو B1. ابري كي تجيب النيفو من نقولوا من B1 وطلع هي يقول لك من B2. المهم تجيب B2 عندك تروح تحط الدوسي تاعك في الكونسولا زعما تحل لا بواط باسيل تاعك تعمرها يعطوا لك واحد الدوسي لي رولفي دو نوت تاعك من الباك وارواح لي سيرتيفيكات سكولاريتي الحفايس هذوم ولا عندك لتر دو ريكومونداسيون تزيد تحطها. en tous les cas moi ما درت والو كوم لتر دو ريكومونداسيون. ابري تروح تحط الدوسي تاعك باش يفيريفيوه وتحكم ان رونديفو بور لونتروتيان. في لونتروتيان هذا يصاوب لك تروح افيك ان اجون نورمال الجيريان ما تقلقوا رواحكم والو مش راح يحط لكم واحد كابابل تروح تهضر معاه هكذا يخليك تروح. لو فات يشوفك برك موتيفي ويشوفك باللي انتريسي وعلى بالك واش راح دير ورايح عندك ان بيوت ماشي رايح هكذا تقول له يقول لك يعطيك كيسيون تقول له حاب نروح ولا هكذا ولا تتكراكيل. المهم عندك ان بيوت عندك ان بروجي بروفيسيونيل ان بروجي ديتود خلاص. المهم بعد لونتروتيان
تستنى واحد هو 2 جور 3 جور يفاليدوه لك. ابخي تستنى واحد المده يديبلوكو لك الكونت تاعك باسال، وتبدا دير لي زونيفرسيتي. عندك بكري كانوا 14 زونيفرسيتي، دركا راهم ولاو 7. تحط لي 7 يونيفرسيتي تاوعك وتستنى حتى يردوا لك اكسبتاسيون ولا ريفو. لي ان تو لي كا لي ريبونس واش راح يكونوا افون مي، يكونوا فيغ جوان جويي ميم اوت. ابخي كي يعطوا لك تجيك دي اكسبتاسيون، سوا tu valides. Une fois tu valides une خلاص les autres oublie. السما انا وجدت سنيت كاع نشوف كاع لي زاكسبتاسيون، شفت لي زونيفرسيتي لي زاكسبتاوني وخيرت منهم هذه. باسكو انا عطاوني اورليون، عطاوني بلايص اخرى لو هافغ اي تو. شفت يونيفرسيتي دو فيرساي تبع باريس ساكلاي في باري. هذه سي لي زونيفرسيتي تاع باريس ساكلاي كاع ملاح، هذوما معروفين. ميم ils sont classés dans في les universités françaises، يكونوا ما بين les 5 premiers في la France. يسمى j'ai choisi هاد l'université. Après juste tu valides l'université، يبعثوا لك après 2 jours 3 jours يبعثوا لك l'université un accord préalable يسموه. هذه une feuille فيها accord préalable اللي راح تدفع بها الفيزا. دركا تجيك جريه تاع الفيزا، لازمك ان غارون، لازمك يقول لك 7000 يورو ما كان اللي حطوا موا وراحوا. لازمك ان ايبرجون. كان يقول انا قالوا لي في الدوسي تاع ليبرجمون، قالوا لي لازم دير هذيك الورقه ويبعث لك واحد الورقه اتيستاسيون ديبرجمون يكتبها لك مانuscrite ويسيني فيها ويبعث لك معاها لي فاكتور ديليكتريسيتي اكسيتيرا اكسيتيرا. انا مديت لهم ورقه واحده خدمها لي مون كوزان في البلديه، يروح يعطي لهم 30 اورو، يعطوا له ايبرجمون مخدوم من البلديه. عطيت لهم لوريجينال، داروا عليه كوبي، ما حبوش يشدوا لوريجينال. هذا كيبين كلش باللي devant l'autorité راهو cette personne هذا راهو ايبرجي عند هذا. جو بونس هذه خير من الاخرين هذيك، باسكو ما يقدروا يرفزوك باسكو يقول لي يخرط هذا واحد ما عندوش اسمه. باغ اكزومبل انا اسمي حسن، يروح الواحد اسمه سعدي، وين على بالهم باللي كوزان تاعك ولا الاخر. بصح كي يكون عنده الورقه تاع لوتوريتي هذه يسمى ميم كي يصرى ان بروبليم هنايا يطلع وما يلقاش وين يحط راسه، باسكو كاين بزاف ماشي بزاف لا ماجور كاع الا ما رحم ربي يروحوا يديروا عند عباد ما يعرفوهمش ميم با. ابخي كي يجي هنايا مش راح يبرجيه، دونك يبات في برا، يبات منا ما هذا يلقاوه لبرا. هنايا لا بوليس فرونسيز تحب تلصق برك، كون يشوفوا عنده هذه الورقه بالسيف عليه ليبرجور يبرجيه. وهما في الكونسولا دو فرانس كي يشوفوا هذه الورقه يرتاحوا من ناحيه تاع ليبرجمون. والدراهم في الكونت تاعكم من الافضل ما ديروش موان دو 7000، ديروا 7000 باش اوفيسيالمون يقبلوا لكم وتهنوا. باسكو هي دانيا ايطاب صعيبه باش دير هذوك كاع اللي ديمارش عام كومبلي على جال الدراهم ولا هكذا يحبسوك ولا يبريزيو لك الروحه تاعك. En parlant, en parlant d'argent, quand Lisa Kaïd راهي te demander une question, Ouais. قالت لك est-ce que 7000 euros même avec un hébergement? اي بان وي دير ميم كون تقدر دير لهم 10000 دير لهم وين تحط بزاف وين مليحه انت الفايده ليك. D'accord, merci. Vous continuez. وين حبسنا دراهم. ابخي خلاص تحط الدوسي لو فات تحط الفيزا تاعك واش ما نسينا والو. قلنا ليبرجمون دراهم سي بون سي لي بليز اسونسيال. ابخي لي زوطخ هذيك وراق زايده يقول لك جيب لي بولتان سالير، بالك تزيد دير ان اوتر غارون في داركم باباك ولا يماك في الجزائر. سا سا ريان باسكو ديرهم زياده معليش ترونفورسي بهم الدوسي مي سا سا ريان. هو صح يكون لي بيرجون الغارون تاعك يكون يسكن في لا فرانس ويكون عنده ان بون سالير، يقدر زعما
3000 2000 من فوق 3000 2900 هذا مع لي سالير معليش يجوز. ابخي كي تحط الفيزا تاعك هي نورمالمون ما يطولوش، اذا طولوها يسمى فيها اللوش. شهر ماكسيموم، شهر وحاجه يردوا لك، يبعثوا لك ميساج ولا باغ ميل تروح تريكيبيري الفيزا تاعك، سواء يمدوها لك سواء العام الجاي ان شاء الله. انا لا دوزيام troisième question s'il vous plaît. كاين اون كيسيون من عند لو بوبليك. راهو يقول لك واحد يوسف قال لك اي سي اون نا با دي ان هيبرجون. ما عندكش ان هيبرجون، كاين اللي يديروا الاخر، كاين من ديك تصلح تاع دير ريزيرفاسيون دوتيل، دير ريزيرفاسيون دوتيل تاع باغ اكزومبل 3 موا، وهم بصح لي ريزيرفاسيون دوتيل لازم تخلص باغ اكزومبل كي دير 3 موا راح تخلصهم افون ساعه 2 سيمين ولا 3 سيمين شي با كومون، مي راح تخلص بدايه تخلص واحد 2 سيمين ويعطوا لك ريزيرفاسيون. وكاين هذوكم لي ريزيرفاسيون نون كونفيرمي غير ما كان لا ديرهم باسكو تعي روحك دير دوسي كومبلي بعد دير ريزيرفاسيون نون كونفيرمي، هو يروح يعيط لوتيل في الكونسولا، يفا ابلي لوتيل يقول له اسك هذا، الاخر يقول لك يقول له يلي با كونفيرمي بون يدير لك روفي ديريكت. ساوك اوسي قال لك اسكو لازم ليبرجون يكون بلا ميم فيل اللي ياكسبتاوك فيها. يقول لك دان غيون دو موان 50 كيلومتر، زعما عندك اليونيفرسيتي تاعك هنا، شوفي الديور اللي قرا لو غيون ما يفوتش 50 كيلومتر تاع ما بين الدار واليونيفرسيتي اللي تقرا Et فيها. par rapport les accès aux résidences universitaires, سي دور ميم ايسي ميم هيك بالك تلقى في اورليون هذوم بلايص يلقاو، عندي صحابي بزاف لقاو ليه شغل من البلاد يلقى، بصح باريس صعيبه ما نقولكمش مستحيل بصح صعيبه. ميم لهنايا عندي صاحبي معايا عنده 17 يبا رونتري في ريزيدونس، عاد له عام هو يحوس هبل معاهم. لازم تجي هنايا، انت تجي لعامك الاول راح يكون صعيب شويه معليش خليه يفوت، بصح العام الدوزيام روح الريزيدونس صمت عليهم، قول لهم ما عنديش وين نسكن، روح لهم بكابا. كان اللي درك ولينا على بالنا بلا ميثود، روح لهم بكابا صغيره قول لهم راح نبات لبرا ما عنديش وين نسكن، احصلوا فيا، وبدا دير لهم تخنطاطيره يحصلوا فيك باسكو هما يجي يبدا يقول لك ما كانش، ما عندناش لي بلاص، ما عندناش الاخر، تلقاها حاله جديده تعسلها باش حاله جديده يقول لك ما عنديش لي بلاص، باسكو هما يبريفيريو لي زيتيديون تاعهم اللي باغ اكزومبل اللي يسكن في ديجون ما على باليش وين يجي يقرا في باري، بيان سور يعطي له ان كروس، يعطي له ديريكت كروس. بصح ايتيديون اترونجي الجيريان ولا ما على باليش منين يجي يحصل اللي ياسر بصح. نعم كمل اسمح لي. يسمى اللي ما لقاش زعما ما لقاش كروس باغ انترنت كي دار لي ديمارش تاعو العام الاول تاعو راح يكون زعما يجي باش يسجي روحه مورالمون باللي راح يصمت، ما يروح لهمش بالحقاله تاع اعطوني يرحم باباكم وجيت نقرا الاخر، هذه ما تمشيش معاهم. لازم تصمت لهم وتروح لهم بكابا وتروح لهم مهنتش تقول لهم باللي ما عنديش وين نسكن. هذا ما كان. كاين تاني اللي يديروا لا لوكاسيون تاع دي ستوديو، يروحوا هكا جماعه تاع صحاب يديروا لوكاسيون. اسكو سي براتيك بارابور زعما عندها لا ميم بروسيدور كيما ليبرجمون كيما كنت تهضر دوكا، يديروا لوكاسيون تاع ستوديو. فوالا كاين اللي يتشاركوا زعما كاع هكا نقولوا يتشاركوا يديروا لوكاسيون تاع ستوديو صغير وراهم كاع صحاب يقراو ومن طون ساكنين. ما يكرولكش زعما قبل ما تجي لازم تكون هنايا، لازم تكون تماك جوغ، لازم تكون عندك اوراقك، لازم تكون عندك ان كونت كورون هنايا، زعما عندك ان كونت حالف كاس دي باغ بي ان بي هنايا في فرنسا، ولازم يكون في الكونت تاعك اون سوم اللي تريحهم هما، زعما يكون في الكونت تاعك باغ اكزومبل انت تولو 500 هو يشوف باللي تقدر تسلك 6 شهور 7 شهور بوش عندك في الكونت. داكوغ. ميم هنايا باش تكري دار الاخر لازم كان دوسي، لازم كان كاع دونك سي با فاسيل. واه لازم ماشي سي با فاسيل كاع راح نجوزوا عليها، كاش حاجه ماشي فاسيل، ما كاينش حاجه سهله، مي ماشي باش نفشلكم ولا هكا، تقدروا تجوا تقراو
ونورمال اللي كيما جزت عليها انا يجوزوا عليها الناس كامل عادي. عندي juste une question par rapport aux résidences CROUS اللي يحبوا يديروا les démarches تاعهم اسكو يديروهم en Algérie ولا حتى وين يوصلوا en France. يديروا اون الجيري اذا ما قدرش ما زعما ما يقبلوا باسكو هما ما يقبلوش في الجزائر تلقاهم 10% ولا 10 في الألف قاعد يعطوا لهم كروس. ابري الباقي راح يجي هنا راح يحوس دار يحوس كولوكاسيون سيرتو لي كولوكاسيون بروميير غاني تابهم مليح. ونزيد ننصحكم كي تجيو تكريو هنايا ما تروحوش تكريو برك وما تكريوش عند لي زالجيريان يرحم باباكم تقول هذا وليد بلاد ما وليد بلاد ما والو راح يكري عند قاوري وتهنى. تكري عند الجيريان يكلخ لك يا يسرقك يا يدير لك هدا. عندي صحابي جاو جدد مساكن اكرا لهم واحد 2 موا 3 موا جاو خرجوهم وراحت لهم لا غارونتي راح لهم كلش غير ما كان تكريو من عند البلاد من الاخر. نوليو شويه على موين تاعك الياس سامي نسقسيوك قلنا على موين تاع الكورسوس تاعك. وشنو ما سمعتش بيان سمحي لي. لا موين تاع الكورسوس تاعك كاين لا اسمع كاين كيسون في الشات راني نسقسيوك على لا موين تاع الكورسوس تاعك. نقول لكم باللي قرايه هنايا سهله على الجزائر فهمتوا. انا كي كنت في الجزائر كنت نجيب من موين ما كانوش يفوتوا 13 هكذا الدور ما بين 13 من ديك 12 ديما مخابطه. وكي جيت هنايا الحمد لله يا ربي نجيب 16 نورمال. العام هذا جيت سي ما بروميير اني طلعتها ب 16 الحمد لله. الحمد لله. دونك كاين ايوب الحلاوي ثاني قال لك كومون سي باسي فوتر اريفي ان فرانس كيفاش كانت لاريفي تاعك لاريفي تاعك ان فرانس كيفاش كانت كومون سي باسي فوتر اريفي ان فرانس. قصني في الصيف معليش. بون حاجه جديده بيان سور. انا ضربت سمانه جيت ضربت سمانه في لوتيل. انا عندي لي كوزان تاعي هنا بصح قلت ما نصمتش عليهم ضربت سمانه في لوتيل. من بعد عيطت لهذوك صحابي قلت لهم نجي نبات معاكم كالكو جور باش نروح نبات مع لا فامي باسكو ما نحبش نجينيهم. اي بان انا لو طون نقول لهم الاخرين حوزوهم يسمى تمرمدنا في الاول الحمد لله ما نبقوش نحكوا على تمرميد ومن بعد بوزيتيف نقعدوا بوزيتيف فوالا الحمد لله. ابخي الحمد لله لقيت دار كان الحمد لله طلعت بانسوم اللي تكفيني الحمد لله وكان عاونني والدي. لقيت دار كي لقيت دار بديت نخدم درت دي كور درت لي كور اون بارتيكولير في عند لي ستوديون تاع الباك تاع باسكو ما عندهم باك فرونسي دو شغل يجوزوه ان دو بارتي. وي بارتي لونغ بارتي فيزيك شيمي سيونس. كنت نقري فيزيك شيمي قريت هذيك جبت بها الخبزه وشويه خدمت والحمد لله درك على باس الحمد لله. وفي الصيف ننصحكم في الصيف خدموا باسكو في الصيف تزيد خدمه وتزيد لاباي وتزيد كلش باش تلقى ماشي تقول انت الصيف خلاص عييت من القرايه نروح للدار. اخدم مو 2 موا 3 موا وما تدخل سبتمبر تكون الاز تكون مهني باسكو تدخل سبتمبر تضرب طلع الكونت تاعك تشوفو كحل تلقى روحك ما راك حاصل ثم تولي تخمم تقرا ولا تخمم تروح تجيب دراهم. يسمى اخدم في الصيف باش تلقى روحك مريح في الشتاء. دونك كاين كمل خلاص. Donc, كاين une question de la part de Shakib Kibassi. Il يقول لك comment tu as fait pour candidater pour une L3 après ton master en France. كيفاه من L3 هنايا كنت درت كانديداتور في الماستر هنايا. قال comment tu as fait pour candidater pour une L3 après être en master en France. انا قلت لك لا كيسيون كيما كتبها ما انا ما فهمتش واش يقصد بها. لا
لا درت ما فهمتونيش درت Oui, je pense حبوا يهضروا par rapport L3 est-ce que عاودتها نتمك ou pas انا et فوالا voilà. فهمتوا فاش حابب. انا جبت L3 في باب الزوار، وكي جيت هنا عاودت L3 قلت نعاود. وننصح كاع الناس اللي ما يقولش باللي الاخر باسكو بريمير اني صعيب شويه باش ديجا وراقك لازم تخرج كارت سيجور، كارت فيتال. انا درك مازال ما جتنيش كارت فيتال، راني ما زدت معاه. لازم دير سيامي، ولازم دير بزاف عفايس وراق بزاف. كارت كونسولير، الاولاد عندنا العسكر يستنى فينا باش نحبسوه. ديجا 5 ولا 6 اوراق هذوما مش يخرجوهم عمرك تخرج وتزيد تحوس دار وتزيد الاخر بزاف يسمى. دونك tu nous conseilles باش نعاودوا لاني تاعنا نعم سي ميو. عاود. ما القرايه تجيك سهله، تجيك هاك تقرا في قرايه قريتها ديجا، تولي ما يهمكش في القرايه، تولي تقرا شويه العشيه على بالك اذا عندك معلومات عليه فيزيها شويه خلاص، وانت صباح كاع تفري في اوراقك وتفري في شغالاتك. فوالا. D'accord. Donc aussi qu'il y a une question تاع ياسمين بوشنا لا يقول لك est-ce que tu as passé le TCF ou bien le DAP. لا تي سي اف اس او. D'accord. Zineb aussi c'est la traduction des papiers تاع الدوسي لا لازم. في تاع الباك هذا واش كاين، الحفايس زعما لازمك تدي معاك لي زيكستري دو نيسونس ترادويزيهم بعد هذوما تحقيهم في الكونسولا باش ديري كارت كونسولير باش تولي تخرجي اوراقك هنايا. زعما يموت لك باسبور تعاوديه هنايا، يموت لك بيرمي تعاوديه هنايا. لازمك تخرجي تاع لي بارون تاعك قبل ما تجي، وهذا كاع تخرجوا لازم تخرجوا لي تاع ليكستري دو نيسونس تاعك، خرجوا اغوغو وديري لي تراديكسيون ميم تاع لي بارون تاعك، ميم تاع جدودك، جيب كلش زعما باش يدوموندو لك مدلهم تكون واجده. D'accord. Voilà. Donc aussi qu'il y a une question على les examens par rapport les sujets d'examen par rapport les sujets d'examen تاعنا تاع la fac USTHB. Tout à l'heure قلت لنا بلي les études تماك سهلين على هنا تما نورمالمون دينا la réponse par rapport aux شوفي sujets هنا d'examen. يمد لك سوجي تاع الصح واش قريت، يمد لك سوجي انا نجوز عندنا موديل هذا كومبليكساسيون نجوز فيه سوجي فيه 3 سوايع ونص، كبير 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 بصح كاع قريتهم. ما كي نولي نحل ما ندوخش شي باب زواره صاحبي. Aussi qu'il y a une question par rapport au job. Est-ce que c'est facile de trouver un job تماك؟ تحوس تلقى، غير تحوس تلقى زعما تبوستيلي تاكتيفي روحك تبوستيلي ما تلقى جو. D'accord. يخدموا لي زيتوديون مي وشنو كاين خدمه من خدمه، كاين خدمه اللي تعييك، كاين خدمه اللي ما تساعدكش مع قرايتك، كان لازم الواحد كي يلقى خدمه يحوس. معليش في الاول او يستي اذا كان حاصله ويلاس شويه القرايه، بصح كاين خدامي تاع الصح حتى جيت باش تقرا بعد تلقى روحك دير في واحد الخدام لا علاقه كاع، دير في واحد الخدامي اللي راح يضيعوك من حياتك، تشوف روحك باللي ماكش جاي تقرا جاي تخدم. وكاين بور لي غاسون ننصحهم كاين الاخر دير سيكوريتي هذا دبلوم تاع دير تدفع 700 ولا 800 اورو يعطوا لك ان دبلوم، تخدم بالوقت، تخدم بليزور، عندك 12 اورو ولا 10 اورو لور، تخدم وقت ما تحب. يعطوك دي ميسيون، نقول لك بون فوالا هذه الليله عندك تعس هذه بيجوتري ولا مونوبري ولا عفسه تعسها دو تيلور ا تيلور، وانت سواتك اذا كنت ليبر مثلا لي ويكاند ولا هكذا، لي ويكاند تقدر تخدمه من نهار كومبلي 12 ساعه ولا 13 ساعه، ولا تخدم كيما تحب، تخدم ميم لي ويكاند برك. عندك 12 اورو بار موا 12 اورو بار اور، تخدم لي ويكاند 12 ساعه، عندك 120 ولا 120 عندك 240 تجوز شهر تعيش بها نورمال. 240 تعيش بها ماكله، ماشي نقصد كريان الاخر، تعيش بها ماكله. قلت لك عندك هذه مليحه. بوغ لي في ما عندك سواء لي في سواء عندك لي كور اون بارتيكولير ولا الخدام الاخرين يشدوا بزاف الوقت. هذوما اللي يخدموا كان اللي يخدموا في سوبر مارشي تو يشدوا زعما تكمل قرايتك تروح تخدم، وماكدونالدز
ثاني اللي يخدموا في ماكدو يخدموا 12 شحال عندهم شحال يخدموا مهدي تاع ماكدو 24 ساعة باغ سومان 18 يخلصوهم 600 ميم با 550 600 باغ موا سي با رونطابل. يقرا معايا يروح يخرج يجري من لافاك يروح يخدم بعد يروح لدارهم يرقد وقته تقرا ما والو هذا فوالا. Par rapport, est-ce que vous avez ressenti une différence de pratique et de théorie entre... قراف قراف. انا دخلت النهار الاول دخلت مبحر. تدخل انا كنت في لافاك ضربت 3 سنين وانا ندير في الدوزاج دوزي اسيد باز فهمناها اسيد باز بدلون. دخلت ثم تشوف باللي يعطولك بزاف ريسبونسابيليتي ال 3 شغل خلاص راك دكتور واللي ما يهضرش كاع معاك بروف يدخل الصباح. عندنا ما عندناش نحن زعما ان لابو تخدم فيه تيبي. عندك بليزيور لابو محلولين. هذا لابو تاع لي زاناليز هذا لابو تاع لي برودوي شيميك هذا لابو تاع لي ماتيريال هذا لابو تاع الاخر. يدخل بروف الصباح ربي يحل لك الباب يقول لك بونجور وديماري. هو يهمه ميم الكونت روندو تاعو ما تعطيهولوش كاين باطولات تاعو تحطها ثم الكونت روندو ما يحوش عليك. عندك سمانه هو يجي بعد سمانه يرفد لي كونت روندو ما تحطوش تفرط فيه. يعطي عندك لي لابو فوالا والماتيريال. عندك كاع لي ماشين تخدم انفراغوج والاخر. احنا كاش مره شفنا في باب الزوار خدمنا بانفراغوج ولا اغامان ولا غيون اكس ولا جامي توشيناهم. هنايا تجي تلقى الاخر مع المانيوال تاعهم وتخدم ما على بالوش بروفي يجيك صباح يحلك الاخر. عندك لا فيزيك تاعك تاع تي بي تبعها تريفيزي قبل لا في ولا هكا واش راح تخدم تكتب واش راح لي مانيب تاعك وتروح تخدم وحدك. ولي تي بي سي باغ مونوم من داك يكون الغاشي كراف وفان داني ولا هكذا ولا عفسه يديروا باغ بينون. وزيد لا ديوري تاع لي تي بي 8 اور. كانت تكره لي حياتي بالجمعه ما لا صالات لا السلام. 8 سوايع التيبي من الصباح للعشيه وانت تخدم في التيبي. وحنا نشكو على 3 والله تشكي 3 عاير يا طاب 8 سوايع ماشي غير الطيب. إلياس تحكي لنا شو لي بارون تاعك كيفاش قلت لهم اذا كانوا كونتر ولا بور سي اون كيسيون تشات. تفهمش حطيتهم امام الامر الواقع كي جاتني ما جماعه رايحه قالوا لي روح هنا من فوالا سي بيان مليحه. دونك اوسي كاين يوسف لا يسقسيك قال لك اي بور لا كارت سيجور اسكو يطولوا باش يوجدوها لك. Bon, exactement, j'allais parler sur ça. La carte séjour, شوف أنا لازم أنت كي تجي هنايا تشوف لي بريفكتور تسقسي. أنا كيما هنا في فيرساي عندي صحابي هم داروا الآخر فيرساي طولوا لهم عطوا له في مارس والآخر مام وقتها عطاو لك مهدي عطاو لهم في مي إيماجين مي يعطي لك كارت سيجور تضرب عام ما تروح تشوف دارك. عطوا لهم في مي حطوا في نوفمبر ما على باليش يعطيه لك في مي. انا حطيته هما حطوا بريفكتور دو فيرساي. انا درت لي بيرجمون درته في باري باش نحط في بريفكتور دو بوليس. هذه سي بريفكتور رابيد سمعت عليها 27 جور عطاوها لي ديريكت. كاين aussi une autre question من عند أميرة خديجة راهي تقول لك اسكي يشوفوا لي ريلفي نوت دو او ديبي اللي عنده راتراباج اي تو في اليو اس تي اش بي اسك ما عندوش بزاف لي شانس. يا ودي سي ما يقول لك ما عنده شانس لا والو. راه يظهر الدنيا مكتوب كاين اللي قاريين وهاربين ما راحوش وكاين ما كان والو تلقاه عاود 100 مره وقبلوه وكلش. غير ما ديريش هذه كومبلكس في راسك تاع راني تخضر طراباج راني ما جبتش عام. روحي مادام كي كتب لك ربي واحد اللي يحبسها لك تونتي لا شانس. موا ما تجيكش تعود مورالمون راك مهني تقول موا سييت في حياتي. فوالا Exactement. Aussi qu'il y a une question, est-ce que c'est la même procédure باش تروح تقرا même pour des ingénieurs باش يروحوا يكملوا الدكتوراه تاعهم؟ Est-ce que c'est la même procédure اللي درتها نتايا ولا كاين حاجه en plus حاجه en moins؟ Normalement, c'est la même parce qu'il y en a qui écoutent les procédures. Dit que soit une bourse, soit un doctorant, soit
كذا سوف لي تاع لا ميديسين هما اللي عندهم اون اوتر بروسيدور ابار لي سبيسياليتي الاخرين كاع كيف ميم دكتوراه الاخر سي لي ميم جوست تي بوستي كيما هكا سوا يبعثوك يونيفرسيتي تاعك سوا هكا كيف فوالا. داكور دونك صابرينا نوليو لي كيسيون تاعنا ومن بعد نعاودو نوليو للشات Exactement. هكا باش ما نطيحوش في الوقت. فوالا. Vous avez fait chimie des médicaments et pharmaceutique. Ouais. Qu'est-ce qui vous a attiré vers cette spécialité? شنو الحاجة اللي عطيراتك par rapport? Les débouchés. Après, pour les rames intéressées, ماشي les débouchés, non. C'est la chimie des médicaments et pharmaceutique. C'est votre spécialité. على بالي قلت لك انا العفسه اللي انتريساتني في هذا Ah, d'accord. تاعها واش راح تخرجني فوالا. ابخي فيها تشوف وقيل بعثها لصابرينا بعثها لك لافيش دي موديول فيها لي موديول غراف انتريسونت وسقسيت عليها شغل فيها لي موديول تاع فارماسي شغل تخرج ميم تخرج ديبلوم ميديكامون تولي عندك دي كونيسونس اون فارماسي ماشي كيما حنا يقول لك في الجزائر تخرج عندنا في سي بي ان في باب زوار ناقصه سقسيت جي ديجا بارلي افيك مسيو الجواهري المادي قال لي خاصو هاد لي موديول وهذا بعث له لي موديول تاعي قال لي باللي هذم لي موديول ملاح ونسحقهم والاخر علاش هكذا هو فونساني قال لي مليح دير هذه درتها فوالا. عندك لي زقايف قالت لك اسكو تقدر تبدل لنا دي زيكزامبل دو موديول اللي تقراهم. دوك ندير لافيش هنايا ونمدهم لك. داكور. نحي الكاميرا ايش دقيقه برك. داكور بيان سور. نسيت لي من بعد دقيقة. فوالا لي موديول عندنا عندنا باز موليكولار دي انتراكسيون او سان دو فيفون عندنا تكنيك سيباراتيف اون اناليز فارماسيوتيك et bioanalyse عندنا outil spectroscopique de l'analyse à la caractérisation des biomolécules عندنا موديول هذا شغل découverte médicaments et autres produits de santé. Yes, s'il vous plaît, مانيش نسمعوك bien. اصبر parfait, d'accord. قلت لكم السمستر الاول نقراو باز موليكولار دي انتراكسيون او سان دو فيفون عندنا تكنيك سيباراتيف اون اناليز فارماسيوتيك اي بيو اناليز عندنا outil spectroscopique de l'analyse à la caractérisation des biomolécules وعندنا موديول تاع découverte اسمه médicaments et autres produits de santé وعندنا expression et fiabilité هذوما les trois modules راح نقولهم c'est des modules au choix زعما تخيرهم سواء تخيرهم ولا لا انا خيرت هذا expression et fiabilité de résultats d'expérience en biologie et en physiochimie. وكان la deuxième initiation à la découverte de médicaments. هذه شغل découverte يعني يقول لك les défis du 21e siècle. Après franchissement des barrières par les molécules actives. هذا ما سوا تخير واحدة من ثلاثة هذا. والسمستر الدوزيام عندك ستاج اوفيسيال عندك اونغلي عندك étude de cas médicaments approche par projet عندك donc stage anglais ou projet وعندك réaction outil pour le chimiste médical
ابخي عندك تخير هذا ما باغ شوا عندك زوج سوا تخير انا خيرت لا بروميير جينيري اورغانيزي اناليزي اي اكستراire l'information pertinente des données expérimentales soit تخير approche au mythe au vers la compréhension du vivant voilà هذم اللي تاع المسألة الأولى والدوزيام أنا لا مش لابس نواظر راني نشوف أبوبري. Parfait, merci. Donc, yes, malgré la spécialité تاعك ماشي هذه mais bon كاين يسقسيوك على la chimie des polymères en France. قال لك كيفاش est-ce que c'est intéressant les débouchés voilà. شوف إذا تقدر تعطينا une idée هكا en général. شوف لا شيمي هنا اون فوا تجيب لا ليسونس تاعك وتجي تبوستولي دور تالمو كاين لي ديبوش اللي تخمم انت في راسك موديل اللي تقراه في شيمي بوليمير كاين سبيسياليتي اللي في راسك تخمم فيه هذاك الموديل اللي يعجبك هذاك الشباب كومبلي هذا كاين عنده سبيسياليتي في الماستر. كاين aussi une autre question من عند عايشة نور راهي تقول لك combien coûte réellement une année scolaire dans ton université. Une année les frais d'inscription ou une année en France تقرا وتاخذ كلش. Je pense que تهضر على les frais d'inscription. Les frais d'inscription pour le عندك انا les masters c'est 243 € par an et ta licence c'est 170 ياك 170 les frais c'est 170 € تاع licence. D'accord, وكلش et tout le tout. زعما بالكريه والاخر سا ديبون كل واحد وكيفاه زعما على حسب اذا تخدم ولا لا كروس وكلش تكونسومي مينيموم بالكروس وبليزاد باسكو من بعد دير لي زاد كاف والاخر يعاونوك في كي تكون دير لا كاف يعاونوك في الدار زعما في الكريه تاعك وزيد كي تكون تخدم تزيد يزيدوا يعاونوك بلوس وتدير سيام يعاونوك ما في ترونسبور دير كارت نافيغو تكون هي نورمالمون 78 € par mois كي دير لهم ايتيديون يعني تولي 35 € بعد دير سيام تولي 18 € par mois. بلاد والاخر مينيموم نقول لك يكونسومو 5000 6000 7000 نورمال بار هذه مينيموم زعما ما تكونسوميش. نعم كمل. ما قبل هضرت مع على لي ديبوشي كاين une question قالت لي est-ce que كنت تقدر لي ديبوشي en France ou bien en Algérie. Bon normalement en France t'as plus كاح صح تاني en Algérie تعطينا une idée entre les deux comparaison. En Algérie ما كاين ميديكامون مش عندك سيدان عندك قلال يتحسبوا بليد وين تخدم شي ميديكامون في الجزائر يسمى ولا درت شي ميديكامون غير بدا خمم تهرب شوف وين تهرب. انا بيرسونالمون مانيش حاب نريح في فرنسا على بالي باللي في الاردن كاينه الخدمه غير هي اغوغ لي زوزين تاع ميديكام. Et que conseillez-vous pour les étudiants اللي حابين يكملوا les études تاعهم en France la spécialité تاعك en particulier. ديروا تخموش لا ارواح وما تخموش كاع مستقبلكم مضمون ما تروحوش بعيد هنايا يحوسوا عليكم باسكو علاش لا فاك هذه راهي تشد ماكسيموم 25 بيرسون باغ سيسيون 25 بنادم تجي 25 بنادم وتقرا فاكولتي تاع فارماسي ما تقراش تقرا كاع لي فارماسيان عندكم انتم من برونش 25 بنادم تقراو معاهم ميم كلاس كاع كاين تقرا معاهم ميم كلاس ما عندكمش نفس الموديول. عندك aussi une question من عند دغيا دحماني قالت لك comment avez-vous fait pour choisir votre université. L'université laquelle les هذه شاتني مالبغي ولا exactement شاتني مالبغي هذه انا قلت لكم باللي على سقسيت عليها البروف تاعنا تاع باب زوار ما تعرفوه مسيو جواهري سقسوه هو في ميديكامون سقسوا مسيو جواهري يعطيكم كلش يقول لكم كلش هو على باله بالدنيا كاع على باله باللي واش يصلح واش ما يصلحش. انا هضرت معاه ديجا قبل ما نروح
قلت له على كي كنت L3 قلت له اسك شي ميديكامون مليحه اسك كي كنت بزاف قلت له اسك ندير اناليزي كونترول خير ولا واش ندير. قال لي شوف انا قال لي شي ميديكامون مليحه بصح خاصوها كيلكم موديل. قال لي مليحه بصح خاصوها كيلكم موديل. كي طلعت هنايا كنت راح ندير شي ميد بارفيمري باسكو في لافاك لي فيسكو راني نقرا عندنا انا ديجا كي خيط لي فيسكو كنت نخمم شي ميد بارفيمري. بعد شفت روحي باللي نقرا مع الشعب مهووس شغل مبرونشي مع لا بارفيمري. انا جيت العام الاول غاشي كاع يحب بارفيمري وصح يعرفوا في لا بارفيمري صح. واحد جاي من الطليان جاي باش يقرا غير بارفيمري السيد تمد له ريحه مدها له يشمها يقول لك واش من ريحه يعطيك واش من ايدي يعطيك الاخر. انا نروح نخدم معاه هذا ماشي مريض قلت له ندي في ديريكت. Mais quand même, c'est intéressant. Par exemple, en Algérie, ما عندناش كاع هذا. Donc تروح تعاود تولي vraiment un diplôme اللي تبوسي به هنايا. ديري ستارت اب. لا هنايا تمشي بالجزائر بصح لازم امها تحبها شويه. انا مانيش حاب ندير عفسه روايح شغل جوست بوغ الشيعه نديرها هكذا. والسيد زعما تلقى روحك مع واحد يعرف روايح يشمهم يعرف روايح وانت جامي شميت تقول لي تلقى روحك ما نتعاملش معاه كاع. دونك الياس كاين une question لمي عيشه نور راهي تقول لك اسكو ابري ما تكمل لي زيتود تاعك تكون كابابل باش تخدم ان ميديكامون. Bien sûr que اسكو tu seras capable de fabriquer un médicament. Est-ce que tu seras capable de faire quoi? De fabriquer un médicament. Fabrication. يعلموك كاع شفت هذوك من باراسيتامول هذوما الحفايس الخفاف تاع هذوما يعلموهم لك ابري. كاين هذوما اللي يكونوا الحفايس كونوا راك تولي تعرف ديرهم بصح كاين حفايس انوفاتيف يعلموك فيها شغل وما يمدولكش السكري تاعها باسكو البريفي اللي يمدلك كون دير التيرنونس ولا دير عفسه هما اللي يعلموك تاعهم باش يخدموك عندهم. ومن بعد ابخي سا انت تولي تينوفي مش يعلموك لا ريشيرش ما يعلموكش شغل هذا الدواء ها وكيف يجي. يعلموك كيف تدخل انتونسيون اكتيف كيف نحي كيف نشوف ان عندي ميديكامون هذا وين يخدم. يعلموك هكذا. من بعد انت باغ ديديكسيون تشوف واش لازمني في هذا الكا. عندنا لي سيلول هذم لازم ناتاكيوهم واش لازم باش ناتاكيوهم واش نحطوا. يعلموك لا ريشيرش ما يعلموكش شغل كاع لي ميديكامون دو موند لا دير كاع دير لي كونيو هذا ما كتسييهم في لي تيبي تاعك بصح ما مش راح يعلمك كلش. لو يعلموك لا لوجيك دي شوز سي سا. فوالا يعلمك كيفاه تتحمم وخلاص. عندنا اوسي نوتر دونك كيسيون الياس une question من عند سندوسة اللي هي تقول لك dès que vous obtenez votre diplôme et est-ce que vous pouvez bosser avec en France pays d'accueil. تقدر وشنو لازم تضرب عام تتحوس وشنو الصيف كومبلي ما تبقى تحوس تقدر. مي على بالك باللي لا فرنسا والجزائر راهي خاوه راهي نفس العقليه باش نقول لكم مش راح تبدل عليكم الحال غير المعرفه ويهبلوك بالوراق. عندك معرفه تخدم زعما يوصوا عليك ولا منا تروح تخدم ديريكت قبل ما تخرج تخدم ولا يهبلوك تبقى تستنى. انا نخمم باش نلقى خدمه اذا ما لقيتش في هذاك الصيف راني نحوس نحط كاع واش عندي سواء نخدم شويه ونسلك ايكول زعما ندير كوم اون اني اون بلوس باللي راني ايتيديون بصح راني نحوس على خدمه مانيش نقرا ندير نيمبورت كيل فورماسيون حفاف. المهم راني عندي شغل لهنا باش يعطوني سيجور عام ونروح نحوس بها على خدمه نحوس على خدمه. هو عام تلقى زعما عام نهضروا على الخدمه ولا تفضل الياس كمل ليدي تاعك. هو عام كومبلي وانت تحوس من المحل ما تلقاش تلقى اكزاكتومون.
دونك بيسكو انا نهضروا على الخدمه وكاع نكملوا على البروبليم دو فينانسمون نعاود نولي له شويه بيسك كاين كالكو مومبر دوك جاو دوك التحقوا معنا دونك اسكو تقدر تعاود تهضر لنا شويه ولا تزيد لنا على لو بروبليم دو فينانسمون تماك اللي يخلينا يولي الترافاي نيسيسير انه genre لازم نخدموا باش نقراو باش نقراو اليز وكاع اسكو تاني تعاود تقدر تعاود تهضر لنا على كالكو جوب qui sont disponibles pour les étudiants étrangers les salaires aussi est-ce qu'ils sont acceptables باش تقدر تكمل شوف زعما بروبليم دو فينانسمون يجي هذا نحوم كاع من راسك باش يبعثوا لك تي بارون راهو 21 لورو زعما واش شحال راح يبعث لك 1000 2000 شحال راح يبعث وزيد باش يبعث لك 1000 2000 راح يبعث لك 20 مليون السيد تلقاه باباه يخدم مع باليش 20 مليون ويشدها يخبيها في عام يمدها لك في نهار في نهار يسمى راح تخدم والخدام قلت لكم ما دي انديسبونسابل لا تخدم اوفيسيال سوف ولا رب بابك الله يبارك يا خويا بصحتك زاهينا معاك المهم عندك الخدامي الخلاص تاعهم راهم من 500 كي تخدم خدامي فيكس الموا من 500 الماكسيموم 900 ما يديباسوش 900 500 سوف ولا راك تخدم شاك جور كي تخدم شاك جور زعما تخدم شاك جور ما تقدرش تقرا تخلص 1200 ils sont acceptables هاد لي salaires pour un étudiant à l'étranger تقدر يكون عندك كامل لي نيسيتي تاعك اليز كاع 700 عندك 200 تاع الواي مع لي زاد الاخر 200 تاع الواي ولا 240 نحي 100 غير لي شارج هذوك نحيهم زعما عندك كونت نتفليكس شويه صال دو سبور عفايس هذوك نحيهم 100 وشنو يبقى لك 400 عندك 400 احسب 50 اورو بار سيمين وتاكل بيان 50 اورو بار سيمين طيب وشنو ما تاكلش برا طيب في الدار 50 اورو بار سيمين تاكل بيان الحمد لله داكوغ دونك ما بقناش بزاف الوقت الياس داز بالخف والله وي قلت لك دونك نزيد لك وحده ولا زوج ماتشات هذا ما كانش ما يزعفوش علينا يلا ونروح لاخر كلمه دونك عندنا ليندا اللي تقول لك pour qu'on puisse choisir cette spécialité est-ce qu'il nous faut une base dans la chimie organique بيان سور هاد لا كيسيون ميم انا راني بزاف جاوب نجاوبها نورمالمون انت قبل قلت لنا ما نحبش اورغانيك والله اعلم انا لا ما نحبش البروف تاع الاورغانيك فرق ما بين ما نحبش الاورغانيك وما نحبش البروف تاع الاورغانيك باسكو حقرني ما صغيبتني والله ما سامحها له طول حياتي كومبلي نحل سوجي كومبلي نرقد وفرحان من بعد نلقاها ترازيد مي يقول لي بزاف عليك ماشي بالصقل هذا تسمى لازم تكون عندنا اون باز سي سا لا ريبونس تاعك حتكون اورغانيك غير عمرو ريسانك بلا ما تخمو زعما مش تروح تخدم على ليكزام عمر راسك مليحه داكوغ صابرينا تكملي بون جو بونس خلاص لنا الوقت باسكو باش نروحو ندوزو لي دوطخ سبيكرز اسكو عندك اون شوز راك حايب تقولها قولها لنا بركا ارواحو اون فورس اللي يخصو ايبرجمون يجيني نحوس معاه اللي يخصو حبس ارواح كاع ارواحو ما تكسروش ريسانكو نعاونو جايين صابرينا ان شاء الله مرحبا بك باذن الله مرحبا بك هذا ما كان ارواحو جامي زعما ما تحطوش في راسكم رانا عاودنا ولا اخر غير سيو هذه الدنيا اللي كتب له ربي راح يتسهل واللي ما كتبلوش ربي على باله وين يجيك الخير المهم سيو وخلاص يعطيك الصحة ليك ميرسي بوكو ميرسي ياس سلام بارك الله ميرسي سونوري فريمون يعطيك الصحة اللي مورايا نشوف يا اخي ما تحوزونيش لا جامي قاعد ما نحوزوكش قاعد اليوم وزيد اسيستي غدوه وغير غدوه ان شاء الله يا pour رب avoir des idées voilà merci beaucoup يعطيك الصحة امزي merci تفضلي صابرينا Oui, donc je vous présente l'écran de le prochain speaker. On a le partage d'écran.
Donc, on va passer à une petite pause musicale avec un étudiant qui s'appelle Mouhoun Sofiane, étudiant en sciences économiques à l'Université d'Alger 3 et membre de la chorale Ranim. Donc, c'est un chanteur, interprète, pianiste et compositeur. Voilà, je vous laisse avec lui. Bonsoir tout le monde. مساء Salam, مساء Assalam, j'espère que vous allez bien. Assalam, bonsoir, bonsoir, salam. En fait, je me présente. Bon, j'ai été déjà présenté. Je m'appelle Sofiane Mouhoun. Merci, j'adore. C'est quoi, ça fait plaisir. Ça fait plaisir, vraiment. Euh, Aujourd'hui, bon, j'ai vu l'événement. Je suis l'événement depuis le début. Ça fait vraiment plaisir. Yes, et Jalil ont très bien expliqué tout ce qui est procédure et la situation que peuvent, je veux dire, le chef de l'État, les Algériens, gars, effectivement en France. Ça fait vraiment plaisir. C'était intéressant. Pour passer, pour شغل تستاهل شوية إن شاء الله. Je viens vous interpréter une chanson. C'est une chanson à laquelle je tiens. C'est la chanson de John Lennon qui s'appelle Imagine. Une chanson qui parle de paix dans le monde. Alors bonne écoute. Imagine there's no heaven. It's easy to try. No happy hours by the sunny sky. Oh, imagine all the people living life in peace. Imagine there's no country. It isn't hard to do. Nothing to kill or die for. No religion too. Imagine all the people living life in peace. Ooh, you may say I'm a dreamer, but I'm not the only one. I hope someday you'll join us. On the world is one. You may say I'm a dreamer, but I'm not the only one. I hope someday you'll join us. On the world is one. And there's no possession. I wonder if you can. No need for greed or anger. Brotherhood of man. Imagine all the people living life in peace.
will join us. Oh, I hope, and the world will live as one. Voilà, voilà, c'était un plaisir. Merci beaucoup, Simon. عندك فكرة شديدة. ولا كانت Oui, bien sûr. Bon, Noël, quand c'est avec plaisir. Bon, عندي هاد la carte son, elle تبان normalement في la caméra. هذه c'est une carte son اسمها M Audio 2x2 XLR. وعندي un micro هذا هو. دوك نوري لكم. Le voilà. هذا c'est un micro statique اسمه la marque cascade. C'est du matériel pour un home studio, voilà. Les prix, bon, les prix, bon, عندنا la carte son de 3 millions ou le micro il est 2 millions et demi. انا شريتهم وزدت تزيد معها لو بي ولونتي بوب طلع لك كلش l'équivalent d'environ 6 millions 500. هادوما j'espère vraiment que ça vous sera utile. C'est du très bon matos pour ceux qui aiment débuter sur YouTube, soit pour chanter, soit pour faire des vidéos et tout, parce que عندهم le son. Podcast. Bon, pour les podcasts et tout, je peux vous conseiller du matos moins cher, les هما des micros USB. هادوما les micros USB ما تحقوش كارت سون، تسمى تشرو غير الميكرو يدير 2 ملايين ونص وحده بلا لا كارت سون تاع 3 ملايين. هكذا. J'espère que ça a été utile. Lamzia, c'était un plaisir. You're welcome. I hope you like the song. Merci beaucoup, Sofiane. Merci pour cette pause musicale. Vraiment. C'est un honneur. دونك راني نشوف بليك في لي كومونتير غير هم يقول لك نابونيوك، واحد اخرين يقولوا لك برافو تري كون طالون ميرسي سفيان. كلاب. Bon, pour ceux qui veulent suivre mes travaux, j'ai une chaîne YouTube, Sofiane راني Mouhoun. حطيتها وي. Très bien. Ou un compte Instagram, je partage les vidéos télé. Voilà. Merci beaucoup, Sofiane. Merci. Lamzia, avec À très plaisir. bientôt, Saha. Inch'Allah, merci. Donc, عندنا دوكا نكملوا avec nos speakers. عندنا un autre intervenant. Donc, on passe. Donc, on va vous présenter le troisième speaker qui est Oussama Djorf, étudiant en master en chimie, en master en sciences chimiques à l'Université libre de Bruxelles, en Belgique. Donc, vous êtes ici, Oussama? Monsieur? Salut, Salut. vous m'entendez là? Oui, on vous entend très bien, merci. Ah, très bien, alhamdoulilah. Alors, je commence par me présenter. Donc, c'est Oussama Djorf. Je suis titulaire d'une licence en la chimie fondamentale à l'ISHB et j'ai fait une première année en chimie des produits naturels, chimie des médicaments. Et là maintenant, je suis en master en sciences chimiques à l'Université libre de Bruxelles. À part ça, j'étais un membre du club Ozone et en réalité, au fond de moi, je serai toujours un membre du club Ozone. Alors, كامل اللي يعرفوني توحشتكم بزاف. Voilà. Donc, après avoir vu les démarches pour aller en France via Campus France ou bien via les moyens personnels, avec nos deux premiers speakers, on aimerait bien connaître les démarches pour aller en Belgique. Très bien. Donc, ça, c'est comme première question. Voilà. Bon, les démarches en Belgique, c'est un peu différent les démarches en France, parce que les démarches en France, il y a une plateforme spéciale, donc c'est pas vraiment compliqué. Mais en Belgique, je dis pas compliqué, mais c'est différent. Alors,
Anna, personnellement, quand j'ai fait les démarches, c'était de Noblesse Algerian School. Elle dit c'est une école à Alger qui fait les démarches n'importe quel pays. Donc c'est ça. Donc à peu près, ils vont contacter l'université. Donc pour moi, par exemple, c'était l'Université libre de Bruxelles. Et, euh, et ensuite, il n'y a pas. Bon, euh, euh, par exemple, qui manque les processus, les procédures euh, comment dirais-je, entretien. Donc, il y aura pas un entretien, mais par contre, il faut voir que le dossier universitaire, le cursus, etc. Et l'équivalent à l'entretien, c'est Minji le visa. Et il n'y aura pas un entretien, mais par contre un questionnaire. Donc il y aura des questions, par exemple, si je me souviens bien, c'était 14 pages à remplir bien. Donc c'était par écrit, quoi. Et c'est ça, en fait. Voilà. Donc, on vous demande quelle école, qui les fait les démarches. Euh, Amira Khadija qui demande ça. l'école, c'est Noblesse Algerian School. عندها le siège تاعها Alger, Oran et tout. Et ils font les démarches sur n'importe quel pays. C'est pas nécessairement, oh bah, sauf la France parce que apparemment ils n'ont pas le droit. Mais bon, Et est-ce que qu'il y a des tests de langue? test de langue, oui. Oui, par exemple, le test de langue, les études, puis n'importe quel pays, il y aura toujours un test de langue. Donc, si ben, l'étudiant va continuer les études en anglais, donc il y aura un test de langue d'anglais, français, test de langue français, etc., etc. Voilà. Mais Anna, bon, في هذا le point, je vous conseille كامل باش تتعلموا l'anglais وديروا le test de langue anglais اللي يقدر عليه parce que l'anglais vraiment n'importe quel pays, il y aura toujours des programmes en anglais. Donc c'est vraiment intéressant. Merci. Et par rapport à la vie en Belgique, est-ce que c'est cher? Est-ce que c'est abordable? En voyant le travail, est-ce qu'il est nécessaire pour être bien Alors, financièrement? le travail n'importe où, il est toujours nécessaire. Voilà, pour être à l'aise, لازم الواحد يخدم على روحه. Cher, pas cher, c'est à peu près la même chose qu'en France, mais الواحد لازم يخدم على روحه pour être à l'aise, quoi. Parce que on dépense, c'est ça. Surtout la première année, c'est toujours difficile, ou même qui m'a dit difficile, soit moralement, soit on dépense beaucoup d'argent, donc c'est toujours difficile. Et ça, c'est n'importe quel pays. Donc, et pour l'hébergement en Belgique, c'est comment ça se passe? D'accord, l'hébergement. Donc, l'hébergement NEA, c'est pas comme en France. Il y a le Crous, donc partout en France, le Crous, c'est un service qui marche en parallèlement avec les inscriptions. Ici, c'est chaque universitaire a la résidence universitaire تاعها spécialement. Ainsi qu'il y aura d'autres, كاين هنايا تاني des résidences universitaires privées. Donc, ça dépend. Et pour s'inscrire à l'université, ça se fait en parallèle, يعني en même temps, l'inscription تاع les études, en même temps qu'il y a une inscription spéciale, inscrire روح الواحد في la résidence universitaire. Et c'est tout. Mais malheureusement pour moi, c'était pas le cas parce que pour moi, j'étais un peu en retard, donc j'ai pas fait l'inscription à la résidence universitaire, donc c'était la catastrophe pour moi parce que je devais trouver un logement et donc bah, c'est tout. البداية toujours هكا صعيبة. Oui. Il y a Hala qui demande les frais d'études. Ah oui, les frais d'études par contre ici, c'est un peu, on va dire, c'est pas comme en France, battle, mais c'est un peu cher. هنايا l'année universitaire تستقام 4000 ياك 4000 euros. Oui. Mais ça, c'est uniquement pour la première année. Pour la première année. La deuxième année, tous les 800. Parce qu'on sera assimilé à un étudiant européen. Donc, tous les 800 chaque année. Il y a aussi Zineb qui demande le temps pour préparer le tout. Je te dis que la paperasse et tout.
c'est partout عام هذيك هي le temps de contacter l'université de faire tout de faire les aussi هنايا ce qui est particulier en Belgique c'est que c'est pas comme en France une traduction et puis c'est tout. Ici en Belgique ou bien hors la France quoi. Les papiers les يكونوا traduits et légalisés par les ministères. Donc, par exemple, en France, le bac, le bac traduction, on bat tout la boîte partielle, alors qu'en Belgique, les émules sont bien traduits, légalisés par le ministère. Le bac, c'est l'éducation. Et comme les papiers, ils sont traduits, légalisés par le ministère des Affaires étrangères. Pour le de la France, c'est toujours comme ça les démarches. Il y a aussi Rofa qui demande les frais d'inscription. J'ai déjà mentionné ça, non? Oui, voilà. Il y a aussi Bouchra Flita qui vous a dit tu as le droit de combien d'universités? Est-ce que qui a la France? 7. Non, ماشي كيما على France 7 تقدري تديري في كامل les universités en Belgique. Pas limité par le nombre. كيما قلت لك, il n'y a pas une plateforme. Donc voilà. ماشي limité ولا تقدري تكونتاكتي n'importe quelle université en Belgique و اللي تقبلك هذيك هي. Donc c'est un contact direct avec l'université, c'est ça. Voilà, mais انا قلت لك انا درت مع هاد لاجونس اللي هما اللي تكفلوا بكلش دونك voilà, c'est ça. Mais c'est ça. Comment on vous a accueilli en tant qu'étudiant étranger? Voilà. Bon, ici, ce que j'ai constaté, les Belges sont bien sympas. J'ai bien aimé l'environnement d'ailleurs. D'ailleurs, écoute, j'étais vraiment en retard. Même j'étais en risque باش ما نقراش ما يقبلونيش parce que vraiment j'étais en retard. Mais voilà, ils étaient très sympas. يحبوا واحد من يكون sérieux. خلاص. C'est bien, mais كاش هذيك ما تحسيش روحك vraiment étrangère ولا bon. تحسي روحك parce que أنا pour moi, c'est pas comme en France parce qu'en France, on a le cas en France, je connais beaucoup de gens, mais أنا personnellement, مانيش نقول لك la France ماشي مليحة, mais أنا personnellement ما je supporte pas تما, donc j'ai préféré نكون هنايا نكون وحدي ما نعرف حتى واحد. C'était un défi pour moi, ça reste toujours un défi pour moi, mais ça va, on s'adapte, c'est ce qui est important quoi. Exactement. Donc, est-ce qu'on peut trouver facilement un boulot en parallèle en Belgique? Voilà, un boulot. Donc, هي وين ما تروحي في البداية راح نقول لك بلي راح تكون صعيبة, mais il faut postuler, il faut chercher. ماشي يبقى واحد في دارو ولا في البقعة هذيك ويقول لك بلي يا ربي يجيب الخدمة ولا جو سي با. لازم الواحد يخرج, لحد واحد يكون شاطر تحوس. يوغا توجور وين ما تروح تخدم تلقى خدمة, mais à condition ماشي تبقى هكاك وربي يجيب الخدمة. Non, c'est pas comme ça. D'accord. Il y a aussi une question, c'est vrai que c'est une bonne question. Qui fait la chimie en Belgique? On entend vraiment parler de la France, comment la Belgique, comment la chimie et tout, dans d'autres pays, mais la Belgique, on ne sait pas vraiment. Voilà. Bah, ici, le département de sciences, vraiment, كاين هنايا par exemple l'université اللي نقرا فيها, mais il y a toujours des professeurs. Je pense un professeur il a eu un prix de Nobel. Donc la science, نهضر على la science malgré les autres يعني les domaines الاخرين ثاني ملاح, mais la science personnellement هنايا سبتروحي bien, surtout le domaine de la chimie كيما حنايا en Algérie. La غالب علينا en Algérie, il n'y avait pas de manipulation, alors que on est des chimistes, on doit manipuler, mais la théorie. La théorie elle n'est pas importante, elle est importante, mais le pratique il est plus important dans le domaine pareil, par exemple. Et هنايا vraiment عندك كلش, عندك الباياس ديالك, عندك لا اوت ديالك, عندك تيغوار ديالك معمر فيه كامل لي فيغوري اللي تحبي. Les appareils تاني, je pense le premier speaker هدر على. Allô? Oui, on vous entend, oui. Je pense le premier speaker هدر على كاين des labos qui sont مقسمين, كل labo عنده. Et ben هنا c'est la même chose, et je pense que c'est la même chose en Europe كاملة. Il y a les appareils عندك كلش. هنايا même le mode opératoire, parfois انت اللي تجيب le mode opératoire, le professeur برك يفاليدي لك est-ce que c'est juste ou pas, parce que la كان ماشي juste délicat. Mais bon.
فوالا وتخدمي كلش من بعد ديري لو كونت روندو ديالك ومن بعد تبعثيه سوا باغ ايميل سوا تجيبي مي سي فريمون انتريسون سي ديفيرون على واش حنا en Algérie mais malheureusement. Il y a aussi une autre question من عند Amira Khadija qui dit les avantages d'étudier en Belgique par rapport aux autres pays. D'accord. Alors, les avantages اللي لقيتهم هنا en Belgique. D'ailleurs, هنايا l'avantage qui est par exemple qui est similaire à étudier en France, c'est que la langue, on a le français, c'est parce que ça me dérange pas de parler n'importe quelle langue, mais on a eu un cursus en français, الواحد باش يعاود يبدل ديريكتومون ولا يخسر وقت ولا عفسه كيما هكاك mais c'est ça en Belgique. العفسه اللي مليحه هنا يعني l'étudiant il est bien accueilli هنا كاين بزاف les avantages pour les étudiants donc ça m'a vraiment aidé même l'environnement هنايا ça aide quoi. Kane aussi, les étudiants qui sont aujourd'hui en Belgique disent qu'il vaut mieux postuler après la licence et pas avant. Voyez-vous que c'est juste? Ça je pense c'est l'équivalence parce que هنايا كاين l'équivalence mais علاش يقول لك باللي vaut mieux postuler en licence parce que en master parce que le master ما تحتاجش l'équivalence. T'as pas besoin de faire l'équivalence alors que الواحد اللي postulé pour la licence لازم له في الدوسي تاعو l'équivalence. Donc l'équivalence c'est une procédure qui est تندار parallèlement et donc بالك تدي وقت بالك هكاك mais bon c'est ça. C'est question d'équivalence. D'accord. Comment, Tamine, vous avez décidé d'aller en Belgique? كيفاش décidé. Contez-nous un peu, genre, كيف Tamine جات l'idée? D'accord. Bah, l'idée avant, bien, je pense que n'importe quel étudiant algérien a l'idée, c'est que يكمل قرايته في الآخر. Surtout mais c'est malheureux. أنا لو كان لقيت الخير في بلادي ما نجيش هنايا خلاص. C'est malheureux, mais تما ما عندناش les moyens, même pas pour étudier, pour avoir une bonne formation. ما عندناش لي مويان الوغ كو بهذا البوان بعد نرجع عليه باب الزوار il y a une bonne formation كاين دي vrais professeurs j'ai fait la comparaison avec هنا les professeurs ولقيت كاين دي professeurs et ben كاين لي ميم يوصلوا ميو على لهنايا مي بون لا غالب ما عندناش لي مويان تما l'étudiant alors que normalement on est censé d'être الطبقه الاولى تاع المجتمع كما يقولوا مي لا غالب حنا ولينا الطبقه الاخرى ما يقول لك مسكين ايتوديون سي مالوغ تسمى هكا C'est vrai. ميم من يجي واحد يخمم في الفيتور باسكو في الفيتور يقول لك بلي انا راح ندي ان ديبلوم خسرت اللي دار ماستر خسر 5 سنين مع وامو لا اللي نقولوا عاود ولا دار طرف مي 5 سنين من حياتك راحت سي بوكو من بعد باش تخرجي تلقاي واحد اللي ما دار والو راه خير منك الوغ كنتي قريتي ودرتي اون بون فورماسيون ايتو ما تلقاي والو ميم با باش تخدمي لازم يكون عندك المعارف دونك مي تحطي السي في تاعك ما تحطيش واش قريتي حطي شكون اللي تعرفي فوا Oui, je vois, oui. دونك هذه وبزاف حفايس اللي خلوني اني نخمم نخرج للخارج فوالا سي سا Parce que على بالي بلي chaque étudiant algérien et comme moi عندنا des compétences mais l'environnement تاعنا ما نقدروش نوظفوه واش عندنا لا غالب tu vois alors que من هنايا كاين بزاف لي زافونتاج في n'importe quel même في الخدمه ما يديروش مالغري ما تروحي كاين معارف كاين هذيك الاخر من هنايا ماشي هنا نورمال كاين هذيك العفسه ما تدي حقك ايتو هنايا اون بلجيك بون لا فرنسا سوبريميتها من راسي باسكو انا لا فرنسا لا غالب انا ما سي كيما قلت لك من قبل سي بيرسونيل ماشي نقول لك لا فرنسا ماشي مليحه انا جيم با جو سيبورت با لونفيرونمون تما فوالا مالغري قلت لك عندي بزاف المعارف اي تو هنايا اون بلجيك الوغ هنايا كاينه لا بون فورماسيون كاين كيما قلت لك سي ديفيرون سي ان بو ديفيرون على واش ديفيرون يعني بوزيتيفمون tu vois
Donc, j'ai préféré voilà, c'est ça. Par rapport à la chance du visa d'études. هنايا bon en Belgique عندها l'avantage كبير بزاف في الفيزا كبير علاش premièrement من تبدا ديري لو دوسي دو فيزا ياك Oui, bon hein? le dossier il est à peu près similaire à وين ما تروحي mais هنايا en Belgique les en France les étudiants اللي يصيبوا بزاف difficulté في هذا لو بوين mais هنا en Belgique في الدوسي دو فيزا ما يدومونديلكش ليبرجمون دونك ماشي ما راكيش ما لازمش تروحي تحلي الغاشي ايبرجوني باش نروح تشوفا Voilà. فوالا هذه نقطة مليحة بون لاتو باش تدي الفيزا سي يكون عندك ان غارون مليح الغارون يقدر يكون اون بلجيك يقدر يكون اون الجيري ويقدر يكون في نابورت كال بيي D'accord. فوالا C'est العفسة l'avantage. العفسة اللي فريمون افونتاج فريمون اون بلجيك سي كو باغ اكزومبل راح نقول لك توجو المثال اون فرانس ماشي نقول لك بون خديت المثال اون فرانس باسكو كامل نعرفوا لي بروسيدور اون فرانس كامل بون سي بور سا ندير المثال تاعها اون فرانس لو كان لو دوسي تاعك ميم سي يكون بارفي مي تنقصو ما على بالك ما درتيش ان بوان ريفي ديريكتومون تقدر ديري الريكود ديالك تشوفا Oui. ومن بعد تعاودي تقصري شهر ولا شهرين باش تعاودي تديري ريكور وتدي لا ريبونس اون بلجيك نو اون بلجيك يعيطوا لك ويقول لك هاد الدوسي تاعك واش خصك جيبي لو كومبليمون دو دوسي تاعك D'accord. دونك سي فريمون ما تخسريش هكاك برك D'accord, oui, c'est vrai. Oui. Parlez-nous de votre spécialité et des modules que vous étudiez. Alors, ma spécialité, c'est la science chimique, donc c'est vraiment vaste. Bon, باش نعاود لك أنا هنا pour certes je suis en master, mais pour venir ici, باش نحس روحي باللي pour mieux s'adapter et tout, j'ai pris un programme complémentaire parce que هما par exemple le parcours تاع c'est vraiment c'est différent même en France. هنايا يقراو des modules اللي حنا ما نقراوهمش par exemple في الكورسي تاع الكلية تاعنا قصدي لي licence. هنايا il y a des modules comme la biologie, la biochimie et tout, حنا ما نقراوهمش. Même les modules اللي قريناهم ماشي كيف. Donc c'est des parce que من نقول لك module c'est vraiment vaste. من نقول لك انا chimie quantique راهي vraiment vaste. Mais حنايا واش قرينا هما واش قرا ماشي كيف. Les bases certes sont les mêmes, mais les sujets ماشي كيف. Donc j'ai préféré de faire un programme complémentaire. هذا باش انا اصلا ادابتا بيان باش ندخل ديريكتومون معاهم. Les modules c'est à peu près la même chose, mais en master هي هنايا سيون شيميك تقراي كلش كاين كامل لي شيمي ما كاش كيما حنايا اون جيري لا سبيسياليتي شيمي اناليتيك شيمي اورغانيك سي بي ان اكسيتيرا هنايا كاين بليزيور موديول ياك انتيا ملي تحبي ديري لو بروغرام تاع الماستر عندك 12 ولا 14 المهم دي موديل اشوازير دونك انتيا ديري لي موديل اللي حابه تقرايهم دونك انتيا اللي ديري لا سبيسياليتي تاعك D'accord. Oui, بزاف لي موديل مي شاك اتيديون يدير واش يحب هو oui, سي c'est سا vrai. Oui, 12 موديل اشوازير d'accord. Donc, on a une autre question de Doria Dahmani. attends باش نروح لوتر كيسيون هنايا بون ماستر 1 نقراو كيما قلت لك نقراو تخيلي لو موديل تاعك دورون لاني لي موديل اللي حابه تقرايهم دورون لاني هنايا العفسه لي ديفيرونت سي كو اون ماستر 2 ما كاش قرايه خلاص ني بروميير ني دوزيام سيمستر كاين عندك ديري ان ستاج في البرومي سيمستر ديري ان ستاج والستاج تاعك تقدر تديري في نيمبورت كيل بيي D'accord. شي شرط هنايا اون بلجيك تقدر ديري في نيمبورت كيل بيي ودوزيام كوادري ou bien deuxième semestre ديري le mémoire ديالك Ah, d'accord. C'est différent, donc, par rapport au système éducatif, c'est ça. D'accord. Doria Dahmani qui dit quel est le montant minimal que doit avoir un étudiant en Belgique dans son compte? يعني
واش كي حابه تقولها كي حابه يعني في لي بروسيدور دو فيزا يعني كيما هذاك 7000 اورو. Exactement. Qui met en France 7 000 euros. En Belgique, c'est combien? ما كانش الكونت بلوكي في لي بروسيدور. نو لازم ديري ان كونت يعني لازم كيما قلت لك من قبل لاتو تاع الفيزا اون بلجيك سي لو غارون. سي سا سي لو غارون. ما عندهمش ان كونت بلوكي دو 7000 ولا نو عندهم ان غارون يسكن في نيمبورت كاين الاخر يكون يخلص بيان وخلص. سي سا. مي هنايا راك تقول يعني بالتراي تو هنايا كيما قلت لك لي فري برك لا بروميير اني هنايا الي ان بو ديفيسيل لا بروميير اني راح لي فري ديتود 4000 مي 4000 ما راحش تحطيها ديريكتومون تحطيها باغ ترونش دورون لاني ولا دوزيام اني راح تولي تخلصي 8000 كي 8000 قلت لك 800 كيما نيمبورت كال ايتيديون هنا اون بلجيك. Merci. Une autre question de Amira Ben Barikia qui dit quelles sont les exigences? Est-ce qu'il faut une très bonne moyenne de cursus ou pas forcément? Bon, très bonne moyenne. ماشي une très bonne moyenne. Bon, راح نقول test de langue جيبوا test de langue donc B1 ولا B2 n'importe normal. هنايا لو نيفو مانيش نقول لك يكون عندك نيفو اكسيلون ولا نيفو تري بيان ولا مي نيفو متواضع ماشي نيفو ما كانش خلاص ما باسكو هنايا سي كومبليكي قادر يقبلوك مانيش نقول لك نو طون با دو شونس قادر يقبلوك كيما هكاك مي دو بريفيرونس واحد يكون عنده ان سيغتان نيفو اللي يكون تاكل على روحه عليه باسكو هنايا يجو سي انترناسيونال ولو كلاسمون يندار شغل سي باغاي كون فرانس يعني لو كلاسمون يندار عندهم باغ اكزومبل 50 بلاص يديو لي ميور 50 لي ميور دونك سا ديبون وين راح تكلاسي. D'accord. C'est une question de classement. Oui, كيما بعثت لنا في la biographie تاعك قلت لنا بلي que vous avez fait beaucoup de stages dans le domaine de la chimie. Est-ce que عاونوك باش باش تكون plus à l'aise انت معك par rapport à la pratique? Est-ce que c'était avantageux? Oui, bien sûr. C'est le stage sur les ماشي كيما الهيك بون الهيك اون الجيري لا بلوبار ils te laissent pas manipuler شغل ان ستاجير شغل عندهم سي رارمون يخلوك تمانيبيلي مي تمانيبيلي عفايس تري سامبل وعندك شغل من البعيد هنايا نو هنايا عندك لي تروك تاعك افير عندك ان سويفي تحس راك بلي فريمون راك تخدمي تما بوندون هذيك لا بيريود يعني فريمون تتعلمي على لو مود بروفيسيونيل ماشي فريمون باسكو هيك اون الجيري فريمون نديرو ستاج باسكو لا غالبه لينا في اللابوراتوار ما كانش لي براتيك تما نديرو ستاج باش نتعلموا البراتيك لاش بي ال سي كيفاش يخدم لاش بي ال سي كيفاش ندير هذه كيفاش سي سا مي هنايا فريمون في لونيفرسيتي تتعلمي لا براتيك اللي هيك في الستاج تتعلمي شغل لابروش بروفيسيونيل يعني لو موند بروفيسيونيل كيفاش يخدم. D'accord. كاين aussi une question من عند زينب qui dit et leur club scientifique comment ça se passe? Malheureusement انا jusqu'à maintenant ما دخلتش في حتى كلوب سيونتيفيك يعني جافي با فريمون لو طون باش باسكو كنت لاهي في لي بروبليم تاعي تاع كيفاش جيت كيفاش دونك جافي فريمون دي عفايس بريوريتير اللي لازم نديرهم دونك كان عندي بزاف دي شوز افير دونك ما تانتيريسيتش فريمون لي كلوب سيونتيفيك مليونه اليوم يديروا لي زاكتيفيتي يديروا فريمون سي انتريسون مي انا لا غالب ما دوماج مي بالك بروشينمون ان شاء الله. Que conseillez-vous aux étudiants اللي يحبوا يجوا la Belgique? Est-ce que vous avez des conseils précis? بون هنا اون بلجيك انا الواحد اللي فريمون حب يقرا وحب يجي يعني c'est vraiment intéressant. C'est intéressant en Belgique. Donc voilà, donc الواحد برك يكون باسكو هنا en Belgique ما نتفاهموا ما كاش بزاف لي زالجيريان قلال بزاف. دونك لازم واحد يكون قد المسؤولية يعني كما قلت لك avant c'était un défi ou une aventure كما نقولوا لازم يكون
قدها. وهذه يعني وين ما تروح كيما هكاك، ما غاديش نقول يعني وين ما تروح سي سا سي سا. وثاني كاين هنايا اون بلجيك واحد لو بوين سي كو بون يعني نحكي لك على لو مود دو في هنايا. لو مود دو في هنايا pour les étudiants c'est pas vraiment cher. Par exemple كيما هنايا le transport étudiant كيما en France كاين le pass Navigo chaque mois تخلصي un montant, ça dépend de la situation ديالك. Et ben هنايا en Belgique l'étudiant يخلص 50 euros للعام. 50 euros تروحي وين ما حبيتي في العام. Donc les étudiants عندهم des avantages هنايا. تاني كاين هنايا كاين un côté flamand, un côté wallon. Les wallons c'est ceux qui parlent en français. Et les flamands ceux qui parlent en néerlandais. Donc هنايا donc ماشي غير les français هنا تلقى les néerlandais Dutch c'est vraiment différent, c'est un peu de تبع شويه l'allemand. donc mais انا الواحد اللي راح داير في باله باللي يجي هنايا en Belgique pour s'installer vraiment لازم يتعلم يعني c'est un plus, c'est vraiment un avantage كبير بزاف باش يتعلم le néerlandais cette langue. D'accord. parce que يعني باش الواحد اللي يكون عنده هنايا en Belgique اللي يكون عنده هاد لا لونغ ainsi que le français يمدوا له des postes من يكون يخدم ماشي comme étudiant des postes de responsabilité tu vois ويقدر même يروح يخدم en Dutchland Hollande. كاين اوسي من عند رزيقة تقول لك اسكو مي بوركوا قلا لي زالجيريان تماك. وانا علاش هما ما يحبوش يجوا. بالك ما على بالهمش لي زافونتاج نتماك. نقول لك علاش هنايا باغ كونطخ كاين بزاف لي ماروكان. علاش باسكو لي ماروكان هنايا عندهم je sais pas c'est plus facile pour eux de venir en Belgique parce que عندهم des conditions شويه متسهلين. باغ كونطخ هنايا les Algériens en France c'est ça c'est comme ça. les Algériens en France déjà عشرة قديمه كما نقولوا و كاين يعني des avantages تاع les Algériens en France يعني كاين. c'est pour ça كاين بزاف en France وما كاينش بزاف en Belgique à mon avis. D'accord. Est-ce que vous voulez vous installer en Belgique ou bien retourner en Algérie? tout dépend hein tout dépend. دركا انا الا كان ابري لوبطونسيون تاع الدبلوم واحد لقى ان شاء الله لقى روحو هنا بيان هنا جو سي با علاش لا علاش ما يبقاش. سينو الا كان مي اون الجيري سي كومبليكي دو بونسي maintenant باسكو راني غير كيما خرجت من هذاك لو موند دونك سي فريمون كومبليكي باش نعاود نفكر باش نعاود نولي. مي ايماجينك شغل نحلموا شويه ان جور وين بلادي تتسقم يكون فيها كلش بيان ماشي كلش بيان يعني كوم يلفو باسكو عندنا فريمون هنا اون بلجيك باغ اكزومبل ما عندهم والو rien du tout. ميم اون فرونس يعني با فريمون. اون الجيري عندنا كلش وكيفاش ديري في مخك رانا مازلنا تما فريمون سي مالورو. مي ان جور نقولوا باللي راح تتسقم البلاد ويولي كلش كيما نورمالمون يكون ايتو علاش لا إن شاء الله. انا او ديبي لو كان لقيت الخير في بلادي ما عنديش علاش نروح نتغرب Oui, c'est vrai, oui. Et par rapport aux études, le confinement et tout, le Covid-19, comment vous faites? Est-ce que كاين les études alors هنايا يعني ما فريمون ما تاثر عليهم والو داروا ديريكتومون في البلاتفورم تاعهم دونك ولاو يقراو في البلاتفورم قرينا كلش اون لين دونك ميم لي زيكزامان سيتي اون لين و فوالا. ميم في الدخله هذه الا كان مازال البورسونتاج تاع الكورونا طالع يكملوا اون لين حتى وين دونك ما خسرناش وقت ولا سيتي نورمال. Et vous avez décroché votre année? سي كملنا. Alhamdulillah, c'est très bien.
Voilà. كاين aussi Razika veut dire est-ce que dis-moi si est-ce que la Belgique est plus facile à la France Plus facile يعني la procédure بالك في الفيزا et tout في الفيزا وي في الفيزا elle est plus facile على la France في الاخر يعني في l'inscription et tout c'est différent ما نقولكش compliqué mais c'est différent parce que la France عندهم الاخر تاعهم عندهم لا بوات باسيل ديال كلش تما وخلاص هنايا اون بلجيك نو اون بلجيك كيما قلت لك. مي انا قلت لك درت مع هذه نوبلس الجيريان سكول هما يفون تو. Et aussi, par rapport les études entre l'Algérie et la France, est-ce que vous avez l'Algérie et la Belgique, est-ce que vous avez remarqué une différence de formation par rapport à la pratique et tout? Oui, كاينه فريمون اون ديفيرونس. الوغ مين جيت هنايا جيت كيما قلت لكم مختار يعني راسي كنخربج كنت كيفاه مي يعني دو طون زون طون القرايه بون هنايا فريمون كاين يعني كاين تحسي بلي كاين ان نيفو سورتو لا براتيك سورتو لا براتيك فريمون تتعلمي حفايس اللي يبقاو عندك. اون الجيري ما نقولكش اون الجيري ما نقولك في لي اس تي اش بي. لي اس تي اش بي à force يعني نشوف لي كونفيرونس تاع لي بروفيسور اي تو جي فريمون كونستاتي يعني في باب الزوار يعني انا هنايا باسكو نشوف لي نكومباري روحي مع لي لوتر ايتيديون كاين لي ايتيديون ماروكان مالوغوزمون كيما قلت لك ما كاش لي الجيريان مي هما فريمون ما عندهمش نيفو فريمون ما عندهمش نيفو كلاس العنب. هنايا اون الجيري ماشي اون الجيري ا لو اس تي اش بي باسكو اون الجيري ثاني كاين جي اسيستي دي كور في ليزونيفرسيتي الله يجيب الخير مي في لو اس تي اش بي فريمون عندنا اون بون فورماسيون اون تري بون فورماسيون ce qui m'a aidé de mieux s'adapter. لقيت روحي انديريكتومون فريمون عندي باجاج مي راني نهضر على لي زيتيديون تاع لي اس تي اش بي اللي فريمون سيريو ويقرا ماشي هذاك اللي ما يحضر بون انا اصلا ما كنتش اسيستي مي نو لازم واحد يكون يقرا سيريو يقرا بوغ ابروندر ماشي يقرا داير هكا كيجي باش يطلع عامو وخلاص نو يقرا باش يكون عنده ان فري باجاج. دونك بوغ هادوك راح يلقاو روحهم يسادابت ميو. انا هذاك لو باجاج يعني فريمون عاونني باش نقرا قرايتي هنا بيان. كاين دي بون دركا مالوغوزمون راهم يروحوا مي كاين دي بروفيسور تما يعني لي فريمون شابو تما ما يبانولكش تما يبانولك باللي عفسه والو شغل كثرين علينا غير الهضره بصح من بعد من تجي هنايا ومن بعد تشوفي لا كومباريزون ديري في بالك بلي صح كاين une grande différence. مي ماشي كامل لي بروفيسور en fait. Oui, voilà. Bon, vous étiez membre du club Ozone, adhérent. Euh, comment c'était votre expérience? Parce que كاين بزاف انا لي ممبر دو كلوب اوزون ما حابين جو يسمعوا. Vraiment يعني الكلوب اوزون يعني c'était une période يعني وين on s'est حسيت روحي bien. J'ai bien aimé هذيك la période من حياتي و ça me manque énormément. Ça me manque énormément d'ailleurs dans le club اوزون tellement vraiment خلا كيما نقولوا une tâche في حياتي باسكو انا كنت نعرف الكلوب اوزون قبل ما يكون كيما هكاك. كلوب اوزون من ماشي اللي قبلي مي اللي قبلي ياك نعرف دي من تما من الكلوب اوزون كان فريمون سيتي مالوغ كان في واحد ليطا يعني لهلا يشوفك. بعد جات لا جينيراسيون اللي قبلي انايا بون انا كنت توجور انتريسي برك ما كنتش مومبر دونك جيتي اجور افيك لي اكتيفيتي تاعهم اي تو مي ما كنتش برك مومبر دونك مي اللي عاودوا يكريو الكلوب دو نوفو اللي عطاو له هاد ليسبري اللي راهم هنايا وراني كيما راني نشوف مازال نتبع لي زاكتيفيتي يعني الكلوب راه مازال طالع في يعني في البون فوا كيما نقولوا. الور انايا في كان لا بروميير اكسبيريونس يعني مع الكلوب يعني يافي كيما قلت الاخر مهدي يافي اون كومبيتيسيون سيانتيفيك au niveau de la faculté. Là où j'ai participé,
C'était le club, bon, le groupe تاعي c'était aller و نورمالمون مازال نسرين حمادي مازالتها في الكلوب. أنا نسرين حمادي وي هي اللي ديسينات في الكلوب وي اكزاكتومون. مازالها تما. دونك نسرين حمادي مع شيماء كانوا لي دو فيناليست، وانا كنت مع الجروب تاعي الي، ومن بعد كنا لي دو من بعد ربحناهم، كرهت لهم الحياه بصح. دونك هما كانوا لي دو، احنا هما كلاساو الدوزيام، احنا كلاسينا البروميي. داكوغ. لي بروميي كان ليهم نورمالمون راح مع لو دويان هو اللي يدير لهم خرجه في سافي جو مسوفيان با او، مي كانت فريمون عندنا خرجه مع لو دويان، وهما كانوا يجيو لي دوزيام، الكلوب اورغانيزا وجاب لهم عفسه يعني سيمبوليك نشفى عليها، كانت شوف. الوغ فينالمون لو دويان ما كانش عنده الوقت ديسيدا بلي ما يقدروش، دونك حنا لي بروميي ما دينا والو جوسكا ميتنون. وهما بداو، مي بون سيتي اون اكسبيريونس. مي ابخي تم جي اديري لو كلوب ووليت membre actif. Malheureusement en Algérie je faisais beaucoup de choses, يعني كانت عندي الخدمة، كان عندي tout, donc ما كنتش vraiment présent. mais كانوا عندي des moments par exemple كيما نسرين، اسمها نسرين، بون نسرين تاع البيرو. وي ايه فوالا درنا تاع ام يو ان وجبنا الكلوب، هي جابت اوتستاندينغ ديليغيت وانا جبت الباست ديليغيت. و parmi les projets تاعي كان لا بواط فارماسيوتيك، دونك سيتا البروجي هذاك تاعي، دونك جو سي با اسكو مازالو ولا نو، مي بون. apparemment c'était une très bonne expérience. très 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 merveilleuse expérience. Bon عندك aussi رزيقة qui veut bon هنا قدنا rester en contact avec أسامة، ما مانعني حابة نروح لبلجيك قولي له يعطيني فيس انستا voilà. Est-ce que أسامة c'est possible? أسامة جرف. Voilà, vous allez le trouver Oussama Dior. voilà. Voilà. قال لك ثاني est-ce que tu peux parler beaucoup على Noblesse Algerian School? d'accord. يعطوك plus de précision على هاد l'école. بون نوبلاس الجيري شكون نورمالمون لو كان ديروها في جوجل نورمالمون يخرج لكم السياج تاعها، جاي في الجي سونتر. بون عندهم دوكا دي سياج في اورون و تو. هذا سيتي اون ايكول، سيتي ان سونتر دو فورماسيون. يدير ثاني لي ديمارش، دونك يدير لي ديمارش في كامل لي بيي، يعني في نيمبورت كال بيي يدير لي ديمارش تاعهم. Donc même de l'Europe يعني تاع de l'Est l'Ukraine رومانيا هذو يديرهم، même في l'Europe تاني يدير دي ديمارش. مي انا جو شوازي لا بلجيك. دونك تقدروا ديروا برك في نوبلس الجيريان سكول في جوجل يخرج لكم كامل. D'accord, on vous remercie vraiment. Alors, je pense qu'il n'y a plus de questions sur le chatbox ou فتنا الوقت بالبزاف. Donc, on vous remercie, Oussama, vraiment, pour votre présence et votre... vous nous avez honoré avec votre présence, vraiment. Merci. Avec plaisir والله. Merci beaucoup. يعني شوف غالي merci beaucoup, Oussama. ميرسي كامل اللي يعرفوني نعرفهم، توحشتكم بزاف. كاين واقيلا بزاف justement. سي با انا مش على باليش مهابيل هذوك اللي كنت معاهم. هاي هم يقولوا لك توحشنا كيدو. كليوباترا ياسمين بوشنا قالت لك توحشناك. طلع كليوباترا. واوسي هم حابين سحب ليكيب بودكاست في الكلوب تاعنا وقالوا لك روح تسمع لي بودكاست تاعنا. خلاص نسمع لي بودكاست بينهم يعايروا فيا تما. Donc on vous remercie. Je pense qu'on va clôturer l'événement. Je remercie toutes personnes ayant participé à l'événement et ont contribué à le bon déroulement. Et bien sûr, merci aux 3 speakers et bien sûr aux musiciens Mohon Sofiane. يا ابو ميرسي. كنا راح نطفي عليه العدسه كي يحرق لي من بعد. D'accord, au revoir. Merci.
Merci, au revoir, au revoir. Au revoir, à demain, Inch'Allah. À demain, Inch'Allah. بالسلامة. أنا مانيش حيوان رحمي الله غالب الوقت. Merci à vous. الحمد لله يا ربي، جيسبر عجبكم الحال. À demain.